جبوی زانینە داوین زانیاری دەربارەی ڕەوشە باژاری عەفرینە ڕۆژاوای کوردستانیان هاترێ ئاسکای بە ڕۆژنەمەڤان جۆمەرد حەمدوش لێگەڵمنە کاک جۆمەرد دەمباش ئەگەر دەنگەم دەبهیزێ داوین زانیاری دەربارەی ڕەوشە عەفرینێ چ جەفتانە بله دەمباش بەردەوامبوونا بۆمبەبارانکردن و تووبارانکردنە ناوەند و گوندەواری عەفرینێ حەتەنها سێ کەسین سیڤیل بوونە قوربانی ژیانە خۆشەزانە و سێ کەسین دینجی بریندار بوونە هەروەها 18 شەروانên یەکێ ژیانە خۆشەزانە ئەگەر ئالێ شەڕە دەست پێ بکەن ئالێ نەفچە شەڕاوە ئالێ باوکووری ڕۆژهەڵاتی عەفرینێ لێ دەرێ هێزین ئیسلامی چەند گوند خستن بن کۆنترۆڵە خەڵ وێ دەرێ پێش هاتن دەرباسی شەڕا بوون گوندێ سینکاستاندن شەڕ و پەرچون حتا vê gavê li gundê Mertîna dest pê kiribû ku ew jî metirsî herî zêde bi taybetî li gundê Mertîna ku eger ev gund pêk bin kontrola hêzên îslamî û artêşa Tirkiye li wê derê wîzgeheke avê heye ew av ji wê derê dişe sentera bajarê Efrînê xelkê tê belav kirin herwiha li gundên derdûrî jî tê belav kirin ku xetek ji wê derê jî heye heta ezaz jê dişe yanî wê derê grûpên îslamî dikarin avê ser Efrînê xut bikin bu avê derbasî aliyê derbasî bajarê ezazê bik wêngî jî ev jî metirsîk mezin çêdibe ku av ji ser sentera bajêr vê xut kirin ji ber ku şer û pevçûn berdewam dikin heta niha gundên şera berdewam rastî bombebarankirinê artêşa Tirkiyê tê alî navçeya Jindirêsê jî ev çend rojin balafirên Tirkiye berdewam li ser ezmanê navçeya Jindirêsê digerin û bi taybetî sentera navçeya Jindirêsê ermanj dikin û vê gavê jî kadroyekî bijîşkî li wê derê jiyana xwe ji zebû ku birîndar derman dikirin heta niha nizanin li Jindirêsê çiqas kes hatine kuştin û birîndar bûne lê em zanin heta niha yek hatiye kuştin ew yek hatiye ragihandin navî lê hîn kuştî û birîndarê din jî hene hejmarnek haye berdestê me darê navçeya mavada jî ji ber berdewambûna bombebarankerina navçeya mavada çend rojên derbasbûyî heta niha du welatiyên sivîl birîndar bûne herwiha îro careke din sentera bajarê Efrînê rastî tûbarankirinê hat û du tûp li aliyê taxa eşrefî ketin li wê derê du zarok birîndar bûn zarokeke 10 salî û adî jî 4 salî birîndar bûn باشە کاک جۆمەرد پشتی دەرباسبوونا میلیسیان سەر ڕژێمە ئەسەد و ڕەنگێ شەر چاوچێ بۆ ئەنگ و ئەرکێن وان میلیسیان لێ بە ناو باژارێ عەفرینێ چییە؟ بله زانê hatine wan yanî tu bandor ser şerê Efrînê nekir hatine wan tenê navek bû û bêjin milîsên ser bi hikûmeta Sûriyê ve derbasî wê derê bûne ji ber ku ew milîseyên derbas bûn yan jî ku jê re dibêjin Quwat Şeibiyê ti çekek geran pê re nebûn tank pê re nebûn yên çekên ku pê êrişî balafiran dikin pê re nebûn tenê çekê sirov bû heman çek cem YPG jî hebû ji ber vê jî tu bandorek wan erînî nebû li wê derê yanî ji roja ku derbasî Efrînê bûn heta vê gavê bêtirî 8 kes ji wan hatine kuştin بله باشە کاک جۆمەرد سەدەماوێ چەندێک چییە دەما و خەلکێن سڤیل پشتی بەلابوونە ئارامیە لێ گوندێن سنووری دڤەگەرنە گوندێن خوا ئاستەنگی لێنە باژاری عەفرینێ هەنەش بۆی ژیانکردنێ سەدەم ژێچێک و دڤەگەرن هەر بۆن بوونە ئیرۆ دو نەفەر دوو وڵاتیان عەفرینێ بەگەر هەم لە گوندن خۆی سنووری درێدە ماینێک بوا دەتەقی بوو یەک جا بریندار بووی دیکە شەهید بوو سەدەما بەگەرانی چییە؟ heta niha kes yên ku gundê wan hatine dagirkirin ji aliyê artêşa Tirkiye an jî grûpên îslamî heta niha kes ji sentera bajarê venegere li wê derê lê gundên ku nêzîkî enîn şeran li wê derê xelkê ji gundê xwe derketine berê xwe dane sentera bajêr hincar ve digerin gundên xwe tiştine xwe kêm mane dişine tiştê xwe vegerînin xwe re bînin sentera bajêr li heta niha gundên ku hatine kontrolkirin ji aliyê artêşa Tirkiye û grûpên îslamî kes ji sentera bajêr venegeriya wê derê berûva jî vê yekê her ku nêzik dibin bêtir xelkê gundên sînorî berê xwe didine aliyê navçeya sentera bajêr bixwe ku du jî çend gundên navçeya Bilbilê jî ku ew jî nêzîkî enîn şer bûne li wê derê wan jî ew ji gundê xwe derketin berê xwe dane sentera bajarê Efrînê باشە کاک جۆمەرد دەستپێکە دەگۆ و ئەو گوندێن داگیرکردی ژە ئالiyên تورکیا گروپن بەسەر و کەس نابەگەڕێوان
گوند قرمتلق و هر دو کسین یک جا شهید وید که بریندار بوا جوی گوندینا او گوند دبن دستێکی دەیە بله حتی نوکی هاتی راگاندن او گوند بند کنترولا گروپین اسلامی ده جبر کو گروپین اسلامی نفچه شیه گشتی گرتی برخوا سنتر نفچه شیه گشتی برخوا لوی داره قرمید لبخوا او گوند که کورد نه گوند که چیایی یان رنگی کلیبه او گوند لوی داره یعنی که لوی داره او دبا ارمانج حسانی که ارمانج کرن لوی داره ور بیجی دبا نظام که ابو یار بحثا وی دکنه ام زانیارین راس لسر موینینه به وقت زانیاری ما پش راس کرنه حتی نه تو کس و نگریا گوندی که هاتنه کنترل کردن جالی گروپین اسلامی یان ارتش ترکیه باشا کاک جمرد نافچه شیه دمان هذا بندشت کیجا علی دیه دمک ترک بجه بندست مده و دمک چقدرن سر به پیاده و بجن دست مده یا راست کیجا جوایا بله حتی نه بجن نافچه بلبله نافچه الرجو نافچه شیعه اتکاتنا بن دستین گروپین اسلامی شرو پاپچون چه دبن در دوره چه دبن نابرای پیگی گروپین اسلامی رو داره شرو پاپچون چه دبن نه نافچه شراجی شو نه یعنی سنترا چهار نافچان که دبن کنترل گروپین اسلامی تنی نه سنترا جندرسی مایا و سنترا ماباتا و هوا سنترا باجر عفرین بخور باشا کاک جمرد و میلیسیات امسر رژیم اسد و دما در باسی عفرین بون لکی دریان گل کیجا نافچه بجه بون بله او علی دست پیکت علی هر دو باجارو که نبلو زهره را درباس بون دو ریه را درباس بون علی زیارت جرد بیجن هاتن عفرینه لگند کفرجنه بجی بون او جی کفه باقی رشالات عفرینه کو بری جی سبازگاه که روسی بون برای ویجی جرد گوتن معسكر طلائع البعث وی داری بون بله برای چند روزن هاتو با ارماج کردن لوی داری همه لوی داری بتانی پینجو دو جوان هاتن کشتن یک تن جوان ساغ ما بو یدیگشتی هاتو بو کشتن هروها برای ویجی چند روزن 18 جوان لعالی نفچه شرا هاتن کشتن لدردورا گنده چما هاتن کشتن و ده دیجی لدردورا انین شر لعالی جندرسی هاتن کشتن و چند که دیجی سسی آن به بیتر بو راست به هنگی مجبورا کریه دالی نفچه راجوجی هاتون کشتن باشا کاک جمرد اگر تجمره کار به نافچین هر سرکین عفرین یکوین هات کتن بن کنترل ترکا دا ارتش ترکیه و چقدرن بسر و کیجا دورن و اگر بوکو بیجن مسافت جمره بیجه چند متره بکیلومتر بله نا باجار عفرین بخو حف نافچنه بسنتر باجر و حف نافچنه بله نا عالی هر نزیک سنتر باجار عفرین کو گروپین اسلامی جنزی بونه عالی نفچه شرای حتی ها دژم در دور 10 کیلومتر نابرا گروپین اسلامی سنتر باجار عفرین مایا و ایرو گروپین اسلامی را هادمون که در باسی نفچه شراب مون پشتی گندن خریبه و سینکا او خستبن کنترل ها هروها گنده گوبلاکا او هر سه گند خستبن کنترل ها پشت حتی در باسی سنتر شرابون عالی دیجی نفچه دی های نفچه بلبله او جل عالی باکور عفرینیه او جزو دهاتیه کنترل کردن جالی گروپین اسلامی را عالی باکور روز آوای عفرین نفچه رجو او جی بریاشان روزن هاتا کنترل کردن و بریات دو روزن در بس بوده عالی شی هاتا کنترل کردن حتی نه تنه سنترا نفچه جندرسی دبن کنترل یا پگه دمایا هر وا سنترا نفچه ماباتا ابدو و یا سنترا باجار عفرین پاسه باشا کاک جمرد لگور زانیاریان دفتا چه پلانک هاتیه دارشتن جبو برگری کرن انگو باروانی کرن لعفرینه دا کورادستی وان چکداران نبی زانه روش عفرینه روش بروش خرابتر به براسی مرو نزانه روش ناب کی واری ودشه جبرکو انین شر ین سرکه هاتن روخاندن نه نمانه روش بروجه گروپ اسلامی پیش ودشه مترسی زیادتر دبه روش سنتر باجار عفرین نزدیکتر دبن بسط هزار نا خلق هندر سنتر باجار عفرین لوی داری هیا و دست پیک تجی مگو ایرو سنتر باجار عفرین هاتبو تو باران کرن دو کسان سیویل زاروک بریندار بو براسی ما ترسی گلا کنه بسط هزار نا خلق در باسی سنتر باجر بو لوی داری ایدی جنا مایا در بدارین کجگوندان هاتنه جیوان نمانه گلک جوان در باسی لدبستانان بجی بونه هنک جوان لدیکانان بجی بونه هنک وان جهنمانه لدربان مانه
هنا كوان بتريلا دا لو داري بجيد بالبراسي يعني روشك زحمته اري حتى انا خوارن هيا تشت سر خلقي قد نبوه لأدها جمارة زيادة كدرباس لو داري خوش خلقي ربو يما ترسي كتوبك لهندر سنتر باجير كذا بدهان كسن سيفيل بريندار بن اجي مترسيه كي براسيه وحتى نها ريك نهاتي ديتن شارك نها ديتن و مروج روش سنتر بازار عفرين وچاو باشا گەلک سپاس ji بۆی ڕۆژنامەوان جۆمەرد حەمدوش کۆدرای ئەسکەی بە لەگەڵە من بوو گەلک سپاس